ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاياتىنى نېمە ئۈچۈن ئۆگىنىمىز دېگەن ۋاقتىمىزدا، پەيغەمبەرسىز دىن بولمايدۇ. ئاللاھ تائالا ئىنسانلارنىڭ ھىدايىتى ئۈچۈن ئەۋەتكەن دىننى ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ بىزنىڭ پەيغەمبىرىمىز ھەزرىتى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگىچە پەيغەمبەرلەر ئارقىلىق ئەۋەتكەن. پەيغەمبەرلەرگە ئۆزىنىڭ ئەمرىنى، كىتابىنى چۈشۈرگەن، ئۇنى پەيغەمبەرلەر ئىنسانلارغا شەرھلەپ، ھاياتىدا تەتبىق قىلىپ كۆرسەتكەن. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەرسىز دىن بولمايدۇ، پەيغەمبەرسىز بۇ دىنغا ئەمەل قىلغىلى بولمايدۇ. ئاللاھ تائالا بىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلىشقا ۋە ئۇنىڭغا ئەگىشىشكە بۇيرۇيدۇ. قۇرئانى كەرىمدە بىر نەچچە ئايەتتە «ئەتىئۇللاھە ۋە ئەتىئۇر رەسۇل» دەيدۇ. ئاللاغا ئىتائەت قىلىڭلار ۋە ئاللاھنىڭ پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلىڭلار دەيدۇ. ئاللاغا ئىتائەت قىلىش، ئاللاھ تائالانىڭ قۇرئانى كەرىمدە بىزگە بۇيرۇغان ئەمىرلىرىگە ۋە توسقانلىرىغا قوبۇل قىلىپ، شۇنىڭغا ئەمەل قىلىش. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلىش، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەمىرلىرىگە، بۇيرۇغانلىرىغا ئەمەل قىلىش ۋە توسقانلىرىدىن يېنىش بىلەن بولىدۇ. ئىتائەت قىلىش دېگەن بۇ يەردە سۆزگە، ئاللانىڭ سۆزىگە ۋە پەيغەمبەرنىڭ سۆزىگە ئىتائەت قىلىش بولىدۇ. ئەمدى ئاللا تائالا بۇ ئىتائەت قىلىش بىلەنلا توختاپ قالماستىن، تابىئ بولۇش، ئەگىشىش، ئۇنىڭ ئارقىسىدىن مېڭىشقا بىزنى بۇيرۇپ، «قۇل ئىن كۇنتۇم تۇھىببۇنەللاھە فەتتەبىئۇنى يۇھبىبكۇمۇللاھۇ ۋە يەغفىر لەكۇم زۇنۇبەكۇم» دەيدۇ. ئەي پەيغەمبىرىم، ئۇ مۆمىنلارغا ئېيتقىنكى، ئەگەر سىلەر ئاللانى ياخشى كۆرىدىغان بولساڭلار، ئاللانى سۆيىدىغان بولساڭلار، ماڭا ئەگىشىڭلار. ماڭا ئەگەشسەڭلار، ئاللاھمۇ سىلەرنى سۆيىدۇ ۋە سىلەرنىڭ گۇناھىڭلارنى مەغپىرەت قىلىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەگىشىش دېگەن ئەگىشىلگۈچى كىشىنىڭ، يەنى پەيغەمبەرگە ئەگىشىش، پەيغەمبەرنىڭ قىلغان ئىشلىرىنى بىلىش، قايسى ئىشنى قايسى شەكىلدە قىلغان، بۇلارنى بىلىش ۋە شۇ ئىشلارنى ئاشۇ پەيغەمبەر قىلغان شەكىلدە قىلىش دېگەن بولىدۇ. يەنە ئاللا تائالا «ۋەتتەبىئۇھۇ لەئەللەكۇم تەھتەدۇن» دەيدۇ. سىلەرنىڭ ھىدايەت تېپىشىڭلار ئۈچۈن پەيغەمبەرگە ئەگىشىڭلار دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگەشمەي، ئۆزىمىز خالىغانچە قۇرئانغا ئەگىشىمەن، قۇرئانغا ئەمەل قىلىمەن دەپ بۇ دىننى ياشىغىلى بولمايدۇ. دىننى ئاللا تائالا بىزگە بۇيرۇغان، ئاللا تائالا بىزدىن قوبۇل قىلىدىغان، بىزدىن رازى بولىدىغان شەكىلدە ئىجرا قىلغىلى بولمايدۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە قىيامەتكىچە كېلىدىغان ئىنسانلارغا كېرەكلىك بولغان ھۆكۈملەرنى، مەلۇماتلارنى، بۇيرۇقلارنى ۋە چەكلىمىلەرنى ئومۇمىي، ناھايىتى قىسقا لەپزىلەر بىلەن، ئومۇمىي كۆپلىگەن مەنىلەرنى ئۆز ئىچىگە ئالىدىغان سۆزلەر بىلەن بايان قىلىپ، ئۇنى قانداق ئىجرا قىلىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تاپشۇرغان. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابە كىراملار بىلەن بىرگە ئاللاھتىن كەلگەن ھەر بىر ئايەتنى قانداق ئىجرا قىلىشنى ئۆگىتىپ، ھەم ئۆزى قىلىپ، ھەم ساھابىلەرگە كۆرسىتىپ ئۆگەتكەن. ھەر بىر ئىشنى قىلغاندا ئۇنىڭ نەتىجىسى قانداق بولىدۇ؟ ئەگەر بىر قىيىنچىلىق چىقسا، بىر مۈشكۈل چىقسا، ئۇنى قانداق ھەل قىلىدۇ؟ ئۇلارنى كۆرسەتكەن. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگىشىشنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇيرۇقلىرىغا ئىتائەت قىلىشنى بىزگە پەرز قىلغان. بۇنىڭدىن مەلۇم بولىدۇكى، مەن پەيغەمبەرنى تونۇمايمەن، پەيغەمبەرنىڭ دېگىنى ماڭا لازىم ئەمەس، ماڭا ئاللانىڭ دېگىنى كېرەك دېگەن ئادەم ئاللانىڭ ئەمرىگە قارشى چىققان بولىدۇ. قۇرئاندىكى قانداق بىر ئەمرىگە قارشى چىقسا، ئەمەل قىلمىسا، قۇرئاننىڭ ھەممىگە قارشى چىققانلىق بولىدۇ ۋە دىندىن چىقىدۇ.